بلوچی توکا بھی ناچ مئے ثقافت ءِ یک بہرے۔ ناچ ناکو پیزگا کتا، ہمے ہیرو بوتا، ما قدہ نہ رستگاں۔ ناکو پیزک استاد عبدالعزیز بلوچ و ایدگہ مئے بازیں فنکار بوتگاں کہ ناچ آں کتا، ناچ وشی توکا بھی منا ہمیشہ گانا جنا کہ ناچ کنے۔ سلام گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، شما ویڈیو کلپ ءَ دی، مرچی ویڈیو استاد عارف بلوچ ءِ نوکیں وائرل ویڈیو سرا ایں۔ استاد عارف بلوچ اے ویڈیو تہا مکمل گوشگا ایں کہ ناچ وشی ءَ بھی و ناچ عیبے نے، ناچ استاد پیزکا کتا و مئے لیجنڈ ءَ ہم کتا۔ وشی ءَ و ناچ بھی۔ استاد عارف ءِ تیوگیں ویڈیو ءَ ما شمارا سرجمی ءَ پیش داریں، ویڈیو ءَ الم بچاریں۔ بیائیں شمارا پیش داریں استاد عارف بلوچ ءِ تیوگیں ویڈیو ءَ، ویڈیو ءَ بچاریں آخر تک استاد عارف بلوچ چی گوشگا ایں، بہ پہمیں و بہ سمجھیں۔ کمنٹ باکس توکا کمنٹ الم بکنیں۔ اگر کسی ہمے چینل سبسکرائب نہ کتو، سبسکرائب الم بکن، پرچا کہ مارا شما سپورٹ کنیں، گڑا ما ہمے دابا ہمے رنگا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نوں چون سارو ساچان باتاں، اللہ میاریں۔ من ناچ مکن چون بکناں؟ وشی ءَ ناچ بھی۔ نمیرانیں غلام حسین شوہاز صاحب، آ منی استاد، منی پت، بحیثیت ما آئی ساہگ ءِ چیرا زندگی کتگ۔ ما اگاں نشتگاں، شعر گوشگاں، دو گپ جنگاں، ما باز سکتا شوہاز صاحب ءَ چی۔ آ یک مزنیں سکیں نامے بوتگ۔ بلوچی ما شوہاز صاحب ءَ دیستگ۔ ما شوہاز صاحب ءَ چہ باز چیز سکتگاں۔ آ منی استاد بوتگ، بحیثیت یک پتے، ما مدامی جست کتگ۔ ما ہمے گپ گوشتہ شوہاز صاحب ءَ را، ما گوشتہ سر، واجہ منا بازیں مردم گوشی تو ناچ کنے، گوشی بگو کتگ و کنی، ما ناچ کناں، سورا ناچ کناں، وتی دوستانی سوراں، وتی سنگتانی ءَ بلوچی سوریں۔ آ وشی، من دست سرا کت و نشت نہ کناں۔ ما کلے، ما بحیثیت یک ٹیچرے، ما انگریزی زاناں، منی اسٹوڈنٹ الحمدللہ لندن ءَ ہم ڈاکٹراں، ما براڈ مائنڈڈیں مردمے آں۔ ما دل وشیں مردمیں، بے دل پچیں، ما زندگی دیستا، ما ہر سکی ءِ توکا گوستگاں، ما ہرچی دیستا، ما زاناں وشی ءِ چی حیثیت ایں۔ و گم ہم دیستا۔ وشی ءَ من ناچ کناں، من چون بکناں دگہ؟ بایدیں مئے، ما وتی مہلوک ءِ زنگ ءَ بہ نہ جنیں۔ بلے وش نیت بازاں، ما آہانی ہم زنگ ءَ نہ جنیں۔ بلے ہرچی گوشاں بگوشاں۔ ما وتی دوستے، وتی براتے سور ءَ دگہ چی کت کنیں؟